هنا كيما كتشوفوا الساعة راهي 9 قريب و20. من بعد اللي حممنا وحوسنا مزيان، واحد التحميمه ما اش نقول لكم، هايلة هايلة بالبزاف. وهاد البلاصة زوينة زوينة، ما كرهتش نرجع مرة واحدة اخرى ثاني. هنا الصباح من بعد اللي كملنا خرجنا متوجهين لمدينة وهران ان شاء الله بربي. هذا الفيديو غادي نحطه لكم بعد الفيديو اللي حطيته لكم تاع التحميمه في حمام بوحجر. هنا رانا خارجين، بتنا غير ليلة بزاف تنعاودوها ان شاء الله. السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ راكم بخير؟ ان شاء الله تكونوا بخير خوتي خواتاتي حباباتي. فيديو تاع نهار اليوم ان شاء الله يلقاكم في احسن الاحوال. هذا الفيديو تتم تاع الفيديو اللي كنت حطيته لكم، ان شاء الله يعجبكم وتدخلوا ديروا لي like commentaire وشاركوا لي القناة مع حباباتكم وصحاباتكم. ويلا معايا تحويسه ثاني في مدينة وهران. غادي نوريكم فين غادي نمشوا. غادي نمشوا نتغداو، هذا اول مرة غادي نمشي له. يا ربي تسهل علينا. يلا نبداو الفيديو بسم الله على بركة الله. هنا البنات ما بغيتش نصور لكم طريق وهران، طريق طويلة والصراحة رقدت رقدت انا غير كنركب في اللوطو كنعس. هنا دخلنا من المرأة بالسيارات، نسيت ما دخلنا ما صورت لكمش من الدخلة تاع هذا المركز، المركز التسوق سينيا، وجاي في مدينة في مدينة السينيا، واه في مدينة وهران منطقة السينيا. هنا قارينا الطوموبيل اولا اللوطو ودخلنا من الباب تاع المرقب تاع السيارات. انا مانيش عارفه كيفاه نسيت ما دخلناش من الباب الرئيسي. هنا الفيديو ان شاء الله يعجبكم البنات. هذاك المرأة تاع السيارات والباب تاع الرئيسي ملي كيدخلوا كاين من لهيه. هنا بديت ليكم هاد الدخلة، انا نحيت الموسيقى، كاين بلايص فيهم الموسيقى وبلايص ما فيهمش الموسيقى، راكم عارفين انا مع الموسيقى. بغيت نوري لكم، شوفوا نقي نقي بالبزاف في متاجر. غادي نوريكم غير بلايص. هذا اول مرة كنجي له، ما استريتوش، ما درتش فيه بزاف، اصلا كنا عايين شوية. هنا شوفوا البنات فيه البوتيكات، اثمنه رائعة، اثمنه في متوالي الجميع. هنا مازال خاوي شوية، راه الصباح، الوقت اللي وصلنا على 11. وبغيت نستريت وبغيت نستريكم تاني نتوما معايا نتمتعوا معايا. هنا طلعنا في هاد l'escalier تاع électrique هادو، ما طلعتش من دوك الدروج اللي ملهيه. هنا شوفي فيه كلش، كلش فيه كلش. المرة الجاية نصور لكم تاني من الجهة الاخرى. هنا من جهة العطور، من جهة فيه انا هنا جوعت كنحوسو وين ناكلو. شوفوا البنات تاني هنا فيه كلش. هنا تاني les tartes، les sandwichs، les hamburgers. هادي بلاصة ريستورات. هنا مازال ما بداوش. شوفوا هنا مازال خاوي. من بعد كي توصل 12 هاد الشيء كلش غادي يعمر، غادي كيجيو الناس هنا كيتغداو. وهنا جينا عند هذا، انا راجلي كيبغي المشاوي، ما عندوش مع الجهة الاخرى. انا بغيت الجهة الاخرى اللي فيها les sandwichs وفيها الشاورما. هاد المرة كليت هنا المشاوي، المرة الجاية ان شاء الله ناكل في الجهة الاخرى. هنا غادي نوريكم هاد البلاصة من جهة la terrasse. هنا جهة la terrasse ثاني اللي بغى يقعد هنايا. حق كانت الشمس ضاربه بزاف، الشمس كان نهار شباب، الشمس حارة. لا لا ما نقعدوش هنايا. هنا شوفوا كاتبين السينيا. هنا من بعد. انا مازال ما وجدتش الغداء او الفطور، مازال ما وجدت. جيت نصور لكم كيشعلوا هاد ال télé التلفازه، الاطباق اللي كيقدموها و les glaces ولا الاكلات التركية او السورية ثاني. هذه جاتني كي لقمة القاضي، الاكلات الشهيرة تاع الاتراك ولا les glaces، مانيش عارفه. قلت علاش ما نصور لكم هاد المقاطع هادو. Smell it. نتمنى الفيديو تاع النهار اليوم يعجبكم، وتدخلوا ديروا لي like، commentaire، وتشاركوا القناة مع حباباتكم وصحاباتكم، وما تنسونيش من دوك التعليق الزوينة نتاعكم. ربي يزين ايامكم، والدعم الدعم الحبابات، دعموني ربي يحفظكم ربي يخليكم، بيكم تطلع قناتي. هنا ثاني كيديروا les crêpes، هاد كيقولوا الاشهار، التلفازه اشهار تاع الماكلة اللي كيقدموها والعصائر ولا. وهنا نجو البنات، صاي جا وقت الغداء، حطوا لنا الخبز هو الاول. انا خديت هاد كوكا، راجلي ما عندوش مع المشروبات، كيشرب غير الماء. شوفوا البنات غيحط لنا هاد السلاطه. السلاطه انا عجبتني السلاطه، ما تامنوش المذاق تاعها كي داير. حتى بغيت نسقسي على الصوص اللي ما دايرينها، ما حشمت بزاف. عجبتني ديك الفينيغريت باش مسقينها. هذه بطاطا، شوفوا كي دايرين لها البطاطا، كي دايرين لها ودايرين دوك عيدان تاع سباغيتي، بنينه بنينه بالبزاف. الا كنت بغيت نزيد طبسي ساعة شبعت الحمد لله. بدينا بالسلاطه هي الاولى، ومن بعد غيجيب لنا المشاوي. هاد الشيء اللي لقينا عندهم اليوم، المرقاز، les côtes ولا القطبان، دايرين ثاني الفلفله الحار، ودايرين الدنجال، الفخيت ثاني. شوفوا السلاطه كلينا عليها. المرة الجاية نسقسي على الفينيغريت اللي يحطوها فيها، بنينه بنينه بالبزاف. الكفتة ولا المرقاز ولا انا بغيت ناخذ الدجاج. الدجاج ديما كناكلوه، même ديما كناكلو هاد الماكلة، غير هي كي تخرج. انا كي نخرج قليل وين نكوموندي الدجاج، surtout القطبان والمرقاز تاع الدجاج. خديت هاد les côtelettes. وهنا من بعد اللي تغدينا البنات، بغيت ندير لكم جولة خفيفة خفيفة في هذا المركز. عجبوني انا هاد les services تاع table، service تاع table شباب بالبزاف. كنا لقيناه في واحد الحانوت في السينيا، قالنا مليون 900 ولا مع مليون 600، والله ماني عاقلة. يقدرني ربي ونشريه. نترفح ونشري. شوفوا هنايا les boutiques علامة، فيها كل شيء، فيه القش، فيه الافرشه، فيه. قلت ندير لكم جولة خفيفة ظريفة. فيه الالعاب تاع الدراري. هنا بلاصة les glaces، بلاصة تاع العشية اللي بغى يجي ياكل la glace. هادو les jouets تاع الدراري. رجعت بكم هنا تاني الريستورات. هنا بدات تعمر الدنيا، بداو الناس كتجي لهاديك. صاي غادي نحبس التصوير هنايا، غادي نزيد هنايا نصور لكم هاد البلاصة ما فيهاش l'escalier، الناس مازال ما كاش، مازال ما عمرتش. والسقف تاعها وهنا كي بغينا ننزلو قلت لها ننزلو في l'ascenseur. يبيعوا ال coton brique organique مخلط. وهنا هذه الخرجه صاي غادي نخرجوا. هنا غادي نمشيو البنات عند la famille تاع راجلي، تكون في السينيا، كتكون في السينيا. غادي نعزوها في وليد بنيتها توفى الله يرحمه. مع لهنا وصلنا للزوج ونص، حطت لنا ما شاء الله، حطت لنا الميده هذه، تقهوينا عندها وغادي نسهلوا على ربي. والى فيديو اخر ان شاء الله.